شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. خدا جي حڪمن کان منهن مٽائڻ گناهه آهي، گناهه آهي. حرام کائڻ، حرام پائڻ گناهه آهي، گناهه آهي. شراب چوري گناهه آهي، زنا زوري گناهه آهي. يتيم جي مال کي ڦٻائڻ گناهه آهي، گناهه آهي. نياڻي وڪڻڻ حرام آهي، ستي ڪرڻ به حرام آهي. جوان نياڻي کي وهائڻ گناهه آهي، گناهه آهي. بندن جي بخشش ڪندو خدا، خود نوازيندو هر بندو، خدا خود. مئل کي قرآن بخشائڻ گناهه آهي، گناهه آهي. نياڻي رحمت خدا چئي آ نبي نياڻين جو آهي بابا. نياڻي ڄائي ته منهن سجائڻ گناهه آهي، گناهه آهي. نه پير بزرگ تي باس رکجي قبر تي چادر وجهڻ نه گهرجي. قبر ڪبي آڏو سر جهڪائڻ گناهه آهي، گناهه آهي. بليم چغلي هڻڻ برو ڪم حسد ۾ کئنو رکڻ برو ڪم. پڙهيو آ ياسين وياج کائڻ گناهه آهي گناهه آهي. تانگهي ۾ تاڻي ٻڌ پنهنجو ترهو انهي ۾ آڻي ڪونه ڏيندو ڪو ٻيو. ڏوري لهه ڏاتار جم ويهين ويسرو هڪيو هوئج هوشيار کنوڻ کنويندي اوچتو. کيوڻ کنوايو آ ننڊ اڀاڳ کي، جيئن نه ڀوء ڀانئيو ڪري توائي تن کي. سامونڊي ٿو سڀين ساڄو جهل سڪاڻ، لڳي واء وڌارندو منجهائين مهراڻ، جيئن ڀانئيو پاڻ ڪري توانائي تن کي. نه ڪو سک نه کٺين نه ويساند نئين. جيڪا اچئي سامهين ڀانئين سا سڻين. موڙي ڪو موئين جنهن سڃيون راتيون سمهين. اهکي راهه الله جي اهکي اهکي ڀت. هو جي ڏيهائي ڏيهه جا تن پڻ موڙهي مت. آڇاڻا ابت گهڙج گهٽائي نينهن سين. تن ۾ طراز توء جي گهڻو لهه گهوري. ادب ۽ اخلاق جا سڙهه ٻڌج سوري. وکر وين تين جين تنهن ۾ پائج توري. ته عادت نيون اوري. تنهنجو توئي نه ٿئي. سمنڊ جي سيوي.